ሰላማት ምባረከ ስለማዓንቲ ኣጋይሽና ዘለዉ ኣብ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ድነጥፉ ዘለዉ ኣያታተይ ኣቦታተይ ክብሎም ምኽእል እየ ብኣይ ወገን ብኣቶ ገረዝጌር ተወልደ ቸርማን ናይ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ከምኡውን ቀፂለ ኣቶ ዮሃንስ ኣስመላሽ ናይ ዲፕሎማሲ ጉዳይ ነዚ ዕድመ ኣኽቢርኩም ብዛዕባ እዚ ቻርተር እንታይ ይመስል ንዝብል اني ابدا بتقامه زلو بحافجو ايرتراوي وشت ايرترا ናብ ደገን ዘሎ ኤርትራዊ ብዛዕባ እንታይ ይመስል ንኽትገልጹ ምምጻእኹም ከመስግነኩም ይፈቱ ብሽም ሬድዮ ኤረናሞ መርሓባ ክብለኩም ፈቱ Thank you. ያልና ሕራይ እምበር ኣብቲ ጉዳዩ እዚ ፖለቲካ ሓይልታት ኤርትራ ቻርተር ዝብል እንታይ ዝብል እስኪ ኢልኣኹም ብኣቶ ተቐባበሉሉ ብኣቦ መንበር ዶ ክጅምር يا خميس قبر مرحبا مايك ناباكم يا Okay. يعني اللي ميكيلين زي بوليتيكاوي تشارتر زي دحري ناي بزح عمتات حبير كام سرحن مساقاقري مدرح كما يكخون له كساعتي قواموي መንግስቲ ኤርትራ ዝትከል ዝብል እዩ ለውጢ ውዒሉ ሓዲሩ ዘይተርፍ ስለ ዝኾነ እጂ እንታይ ዝሓዘ መስለካ እዚ ፖለቲካዊ ቻርተር እዚ መእተው ኣሎ ኣብቲ መእተዊ ኤርትራ ከመይ ዝበለት ሃገር ምዃና ብመነመን ዝቆመት ዝተፈላለዩ ቀቢላታት ብሄራት ሃይማኖታት ዘለውዋ ወሰናስና ድማኒ ብኣህጉራዊ ዓለም ፍሉጥ ዝኾነ ምዃኑ ይገልጽ ማለት እዩ ድሕሪ ሰላማውን ዕጥቃውን ተጋድሎ ነጽነትና ብረፈረንደም ውሽጢ 23-25 ሚያዝያ 93 ዝተኻየደ ህዝብና 99.83 ድምፂ ሂቡ ልዕላውነት ዘረጋገፀት ሃገር ምዃና ይገልጽ ካብዚ ሓሊፉ ድሕራይ ኣብቲ ሓፈሻዊ መትከላት ክመጽእ እንከሎ ብዛዕባ ሃገራዊ ልዕላውነት ሓድነት ህዝብን መሬትን ኤርትራ ብመግዛእቲ ዝተሓንፀፀ ደባታን ብኣህጉራዊ ስምምዕ ዝተረጋገፀ ጂኦግራፊካዊ ወሰናስናን ደባን ምዕቃብ بجبننتاو هاجراو تقادلو تمزجبا هاجراو نصنت معقابن مخبارن معزازن جزنتايو زي هاجراوي حيلزي نلؤلاونتنا زكالاخلن نعو معقاب زتسرتن مخانو زغلصيو اب كلتا مسرتاوي تحسو زي مسالات زي مخبار ኣብ ኣህጉራዊ ቻርተርን ውዕላትን ተሰሪቶም ዘለዎ ኣድማሳዊ መሰላት ምትግባር ነዚ ናይ ዝምልከት ነዚ ናይ ብሄራውን ሃይማኖታውን ባህላውን ብዙሕነት ኣካውና ህዝብና ምእማን ንዕኡ ዝምልከት ድማኒ ምኽባር ማለት እዩ መሰል ማዕርነትን ብሄራትን ምእማን ኩሎም ብሄራት ኤርትራ ኣብ ምህናፅ ሃገር ዘለዎም ማዕረ መሰልን ሓላፍነትን ምርጋፅ ኣብ ምዕባል ቋንቋታቶም ኣውንታዊ ሸነኻት ባህሎም ልምድታቶም ዘለዎም ሙሉእ መሰል ምሕላው ብሕግን ቁዋምን ብሄራት ዲሞክራሲያዊ መሰሎምን ማዕርነቶምን ክኽበር ፍትሓዊ ምቕራሕ ሃብትን ፀጋታት ስልጣን ክረጋገፅ ስሙር ሃገራዊ ሓድነት ህዝቢ ኤርትራ ኣብ ማዕርነትን ምክብባርን ምትእምማን ኩሎም ብሄራትን ሃይማኖታዊ ብዙሕነታዊ ዕግበት ህዝብና ዝስረት ክኸውን ከም ዘለዎ ምእማን معرنة دكنسيو مخبارين تساتفنا بكل بوليتيكان محبرة وطوى مدات بتكبار راجز مسعار إرترانا إمنتات بزحنة زلوها هاجريا سلازم معرنة مسال كلهم هيمانوتات بحقن قوامن وحس مكبار حد نتز بإرترا بكل بزحنة وكونته بزت من محاس منقسن بوليتيكان أوشت أو قدات هيمانوت كمون هيمانوت أوشت أو قدات منقسن بوليتيكان إيد متأتاو كجبرو كم زي فكاد مأمان مالت زي هايمانوتن
محدرانا بوليتيكان فلالي خاكر زلو إيد كعامت تاوكلو كم زي بلو كم زي حجة زقبر زلو زي كونس نسعى كوينو كخيد كم زلو يزر إز بوليتيكا حلتاس زمالتي دحري ودقات ملكاو سرعات بزصدق هاجراو قوام ودباتن سلفتاتن إرترا بقوع كوينو استرايهم بوليتيكاو بروجرام كونونو حزب إرتران معقاب كنقاسعوسون حرنتن مثلا كم زلوم من نزخون بزي مقلال بوليتيكاون سلفان بزحنة تمسرت ديمقراطية وسرعات نمتكال مقبلنا كلهم تساتفوا من رقاص المكلاس إذا حجة انتايتي حمرتنا يتي تحسوا دحرود كات ناي سرعات زي قوامو محدرات لنا نقوامو محدرانا دما نزز حقتات ناي سلفتات ناي مريجان ناي كله يدل بو مسرت كاني كنبلا لنا مالتي ابي ارترا قوام زو حسو زي كل سرعه محدره كتكلم امام اذا انت عينت كسايد لنا زبل فتحيو تي زي ما كل كنبلن كلنا معرخ ندين كمين كم زلو كساي زبلي مرحبا ومواسي كرمي ابكال حتى متاوي اذا فيها هي تبلا تا بوليتيكاوي ودبناتكم انتاي مسل بخم يوم تطرنيفكم ما I don't know كتسلي تخيل كان الشارتر توصحوا دخالكم زي شارتر زي كان بس حز خالنا بمسرته زي بزي نتقصو زلنا سلازي تسامعنا بمسرته يعني أتن قدامت 4 عندتات وهجرة مقومياتات النبلان لؤلاونتن حدنتن حزب مريتن إرترا مؤمان نسرعات زي ديكتاتوريو قباتي سرعات سلازخوني كابسرو محيخا مقلايو أبوتو دماني ديمقراطياو قومو محدرا متكال ناي حزبنا مسالات سبعون ديمقراطياون مسالات مخبارا معقابن زبلي أبزي 4 نطبታት زي زتسرتي سممع غيرنا كابو دماني نخلاتنا ترنف عند حق غيرنا قومو دماني زي تشارتر زي كان قوم كيلنا سلازي سويتي مسرت ناي إذا تقول له الله ودبات حجي عينين من تانا حدا سبسي زي كاتاتلو زلون البروجرام من يخاتكم سخاتكم حجي عينين تود بين حبيران نزل نقرات دمتو زلوا زنا بزز حبرا إطراو سمور هاقراو جنبار إذا حدا جنباري ديمقراطيا ودب عفارك أي بحري حدا ودبيو كم قاني سلفي ديمقراطي حزبي إرترا حدا ودبي زي 3 أكلات زي أو إموه مرحبا كم نفولتو بزحت ودبات الله دنب تقاوم بشجع الله دياسبورا مالتي مثلا كالوت كأدماني روان عبد الخصاصة فارو جنز نقرات كتقول نفو وي أب حدا كونسي بركب زحل لون لحن بقول عسته نخد لبزح لو أنا ونيري actually كجمران كلها بزي أم ترح يكون أنت جميرو بزحات نيروم يوم أبزي أكلات نيزي كون أمزي جمر نا أبنتي هاجراوي بايتون بلو وي إرترا هاجراوي بايتون ديمقراطية لو تبملو سمو كم أون ودب حد النت إرترا زبال أبوشت زي بحده جميرو نيريو مالسي كي بقاسن كل زي نفسهر برهانة ولد جبريل بالسودان ناوز فلت نزه هاجراو حالتات زي نمترناف نمكاب حبيرو دمانة حدا متعشمو أبتحت حدث إلى فترناف توقسو سيدو عدمتات غيرو نزي تعوز كل كالات أوش تسي بزحات مالتهم تم ودبات ندحركن صبصبهم كوينا تأكيبهم جميرهم قلياتهم أقدمهم سحيبهم زي هاجراو بايتوك ساعة 23 عامي سقع حدار مالتي زلنا ورحي سقع شعو مسانا توقع يزونيرو
بدحريو أو كل ولا بزين زاربولو زلنا مسرته عند حق يكون شارتر ساعة من دافون مسانا نيري إذا حجة حدا 10 شمنتو ودبات ترنفنا سلالينا زبلي مالتي سلازي زمسانا نيرو أب مونغو وش بستراخبه مخنيات سحيبو جن قباء دحري مقبار أكلنا يزخون يزبلي مالتي كم ودماني مس يأكل يخيد نيرو زربات أمونغو تعارض نيرو دحري أكل مسؤوز خدوم إرتراو لفنتين دي ديمقراطية ولو تزبهال يرو مساتاتهم كأني ذات تجمير نيرو حجون كغسلي سلازي زي مسلتي كستاتا بجامرو كم نيرو أب مقصالون ولا تم مسؤوز نبورو زخدو حجي بزتفعل علي من قدي اندقنا نرخبو الوخسات فتنتات له منالبات ياندسك ملسو ويكم لا ألوز دل نقرت له عدل نعقوبه جن الزبل أنا بوجن أي بحثيرو. يوانس يوانس هلا كانت تملى له؟ بزح كيدو بومبر جن እቲ ንሕና ዝያዳ ነተክረሉ ዘለና ከም መድረኻዊ ዕማም ኢልና ሒዝናዮ ዘለና ነገር ኣብ ዝያዳ ከተኩር ደሊ እሱ እንታዩ እዚ ኣብ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ብዝብል ፅላል ተጠርኒፉ ዘሎ ሓይልታት ካብ ዝሓለፈ ነዊሕ ተመክሮታት ካብ ዝቐሰምናዮ ወይ ብዙሕ ዘይተዓወትናሉ ነገራት ጀሚርና ንብሎ ነገር በበይንና ዋላ ሓንቲ ዓወት ከነምፅእ ኣይንኽእል ኢና ስለዚ ከዓ ብዝተኻእለ መጠን እቲ ፋሕፋሕ ኢሉ ፀንሐ ዓቕምታት ናይ ደንበ ተቃውሞ ብሓደ ኮይኑ ክሰርሕ እንተኽኢሉ ጥራሕ እዩ ቁሩብ ክዕወት ዝኽእል ወይ ካብቲ ዘለዎ ደውታ ክወፅእ ዝኽእል ዝብል ፅኑዕ እምነት ስለ ዘሎ ብዝተኻእለ መጠን ሓደ ካብቲ መድረኻዊ ዕማም ጌርና ርኢናዮ ዘለና ንኩሉ እዚ ደንበ ተቃውሞ ብዘይ ዝኾነ ይኹን ኣፈላላይ ንኩሎም ኣብዚ ፅላል ኣትዮም ኣወንታዊ ተርኦም ክፃወቱ ኣብ ምግባር ሓደ ካብቲ ቀንዲ ሒዝናዮ ዘለና መድረኻዊ ዕማም ጌርና ኢና ንሪኦ ማለት እዩ ስለዚ እቶም ኦረዲ ምሳና ጀሚሮም ግን ብዝተፈላለየ ዓይነት መንገዲ ወይ ምክንያታት ምሳና ዘይቅፅሉ ዘለዉ እንደገና ከም ዝቕፅሉ ምግባር እቶም ገና ዘይበፃሕናዮም ዘለና ኣካላት ከዓ ብሕጂ እውን እንዳጎስጎስና ኣብዚ ጀሚርናዮ ዘለና ክዓውት ይኽእል ኢልና ንኣምነሉ ዕላማታት ክኣትዉ ክፅምበሩ ኣወንታዊ ተርኦም ክፃወቱ ሓደ ካብቲ ዓብይ ናይ መድረኽ ስራሕና ጌርና ሒዝናዮ ኣለና ምባል ጥራሕ ኣድልየኒ ሕጂ مرحبا እሞ ሕጂ ኣብታ ካልእቲ ክሰግራ ትኽእል ካብ ቅዋም ናይ ኤርትራ በዓልቲ ሰዓታት ዘይተተግበረ ከመይ እንታይ ፈልዮ ብዙሕ ርአ እየ እንዴት ሰለልካለይ ገለገለ ሲ ትሕሱስ ከመይ ኢሉ ፍለኻው بمسرته تي قوامتي تعشقوا زلندي ولا حنت خستايك يعني أبقبر زي وعليه قال بخمي في يعني زبالكايو أب كندن مسرته النجر أبتاع قوامتي ولا دليخا دلاليخا بنصر مثلنا بوليتيكاوي ودبات مفتار مقام أي تركبنها بجكا بتحتي محبراوي بوليتيكاوي خسات كما زقبي خال زبل جن أوراد ماني أبغاقسو كبل خيلاني إتي قوامتي عندي دخمتون قدلتون بيناتي ميزان نخلو زملكتو أكل
ዘሳትፍ ዘይምንባር እዩ እቲ ዝተዓወተ ሓይሊ ናይ ህዝባዊ ግንባር ንሱ ኮሚሽን ኣቂሙ በቲ ንሱ ዘቆሞ ኮሚሽን ድማኒ ከይዱ ካብኡ ወፅአን ዝነበሩ ኣካላት ከሳትፍ ዕድል ክህብ ኣይደለየን ኣይገበረን ድማ እዚ ግን ኩሉ ኣብ ምውዳዕ ናይዚ ስርዓት እዚ ኢጃም ዘለዎን ተራ ዘለዎን ዘቆሞ እዩ ስለዚ ኣብ ኣቃውምኡ እንድሕር ከምኡ ኮይኑ ኣብ ውፅኢቱ ድማኒ ኩሉ ናትና ኢሉ ዝዓግበሉ ስለዝኾነ ብኡ መሰረት ኣወንታዊ ዝኾነ ውፅኢት ክህልዎ ድማኒ ትፅቢት ይግበረሉ እቲ ቀንዲ ካብኡ ክፈልዮ ዝኽእል እዚ እቲ ቀንዲ ድኽመት ናይቲ قوام ናይ ኤርትራ ድማኒ ንሱ እዩ ነይሩ ከምቲ ገሊኣቶም ዝብሎ ግዜ ስለዘይነበሮ ዘይኮነሲ ንኩሉ ዝምልከቶ ዘሳተፍን ዘዋስእን ስለዘይነበረ ብኡ ደረጃ ድማኒ ክዕሻግ እንከሎ ዝከላኸለሉ ኣይተረኽበን ومحلك سوري وريتا አቶ ዮሐንስ ታ قوام سي كمثالي ابز مصاتنا نيرات تعبنا ويسترن قوامي نيرو تراو تولكو it's been a long time حابر كمان እቲ قوام ናይ بحقي ብዙሓት ምሁራት ካብ ውሽጥን ካብ ደገን በዓል ዶክተር በኸት ደበልዎ እዩ ዝክሩ እንድሕር ኮንኩም እንድሕር ምንሲልካ ዝክር ተኾንካ እቲ قوامሲ ከምቲ ዝገልጾ ዘናሓ of course ኣብ ዳያስፖራ ድመጽእ ተቃዋምቲ ተቀባልነት ብዙሕ ኣይነበሮን ካብ ውሽጢ ሃገር ተዘይኮይኑ correct me if I'm wrong እንታይ ተውጻሉ ነርካ እቲ قوام ትጸድቕ ነይሩ ምዝ ዝገብርዎ ዘለዎም ሕጂሲ እንታይ ፍልልያት መሃለዎ ሓደ ኣብ ገለ ኩነታት ካብቲ ትሕዝቶ ንላዕሊ እቲ ብኸመይ ተሰሪሑ ዝብል ነገር ፈጢጡ ዝወፀሉ ኩነታት ኣሎ ንኣብነት ናይ ምግላል መንፈስ ዘለዎ እንተደኣ ኮይኑ እቲ ተገሊለ ነይረ ኣብ ምጽዳቅ ወይ ኣብ ዘተ ናይዚ ቅዋም እዚ ኣይነበርክዎን ዝብል ኣካል እንተደኣ ሃልዩ ሽዑ እቲ ተቃውሞ መንፈስ ክሕድር ዝኽእል ምዃኑ ፍሉጥ እዩ ኣብ ትሕዝቶ ከ ኣያተና ሕጂ ኣብ ትሕዝቶ ክመፅእ ኣብ ትሕዝቶ ከ ኣያተና ሕጂ እቶም ተገሊልና ሃገራዊ መሰልና ኣብዚ ጉዳይ እዚ ተዓፅዩ ዝብል መንፈስ ዝሓደሮም ከም ዘይናቶም ክሪእዎ ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ ኣብ እቲ ድሓር ዝቐፀለ መድረኽ ዋላቶም ኣብዚ ጉዳይ እዚ ልዑል ተራ ዝነበሮም ኣካላት እውን ነታ ዝነበረት ክፍተት ተገንዚቦማ እዮም ስለዚ ብክንዲ እቲ ትሕዝትኡ ፅቡቕ ነይሩ ኢሎም ዝኣምንሉ እቲ ናይ ምግላል መንፈስ ብገሊ ሸነኽ ኮነ ኢልካ ብገለ ሸነኽ ከዓ በጋጣሚ ዝተፈጥረን ወይ ሽዑ ቅኑዕ ኮይኑ ብዝተረኣዮም መንገዲ ግን ድሒሮም ብዝረኣይዎ ኩነታት ጉድለት ከም ዝነበረ ይዓግብሉ እዮም ዋላቶም ነዚ ዘርቀቑ ኣካላት ማለት እዩ ስለዚ ሓደ ዘሎ ኣብ ትሕዝቱ እንተደኣ መፂና እቲ ካብኡ መሰረት ብምግባር ከምቲ ዝበልካዮ ብዙሕ ኣወንታታት ከም ዘለዎ ንሕና እውን ንኣምነሉ ኢና ኢንፋክት ብዙሕ ካብቲ ዓንቀጻቱ ብዓለም ለኸ ትካላት ብዩናይትድ ኔሽንስ ዝጸደቐ ኣርቲክልስ እውን ከምኡ ኢሉ ብቐጥታ ከም ዝተቐድሐ ኮይኑ ብዝስማዓካ ዓይነት መንገዲ ኣብኡ ዝተፃሕፈ ከም ዘሎ ንፈልጥ ኢና ስለዚ ፅቡቅ ኢልና ምቕባሉ መን ገይርዎ ብዘይገድስ በዓል እከለዮም ገይሮሞ ኢልካ ነቲ ፅቡቅ ኣይኮነን ምባል ቁኑዕ ኣይኮነን ስለዚ እቲ ፅቡቅ ከምቲ ዘለዎ ኢና ንቕበሎ ግን ኣብዚ ዝያዳ ከነጉልሖ ንደሊ ከምቲ ናይ ድሕሪ ቅድሚ ሕጂ ከዓ ሰኢሉ ተፀቂጦ ከይሓልፍ ኣፀቢቕና ኣትሪርና እናኣምነሉ እምነትና ኮይኑ ዝያዳ ክቃላሕ እንደልዮ ነገራት ኣሎ ንኣብነት ሕጂ ከምታ
بوم كبلا صنحه ኤርትራ ናይ እምነታት ብዙሕነት ዘሎ ሃገር እያ ስለዚ ማዕርነትን መሰልን ኩሎም ሃይማኖታት ብሕግን ቅዋምን ውሑስ ምግባር ዝብል እዚ ሕጂ ብኤርትራ ንሪኦ ዘለና ኩነታት ነዚ ደንፀባርቕ ኣይኮነን ኩላ ሃይማኖታት ማዕረ ይኮነን ኣብ ኤርትራ ገሊኡ በቃ ክትፅሊ ተረኺብካ ተባሂሉ ድእሰረሉ ንዓመታት ዝዳጎነሉ ኩነታት እውን ንርኢ ኣለና ንኣብነት እዞም ብጉዳይ ብሄር ኣልዒልካ ኣብ ኤርትራ እንታይ ዝበሃል ድሕሪ ሕጂ ናይ ቋንቋ ጉጅለታት እምበር ብሃር ዝበሃል ነገር የለን እዩ ክበሃለና ፀኒሑ ኣብ ኤርትራ ኣብዚ ናትና ቻርተር ብሄራት መሰል ብሄራት ምእማን ጥራሕ ዘይኮነስ እንኮላይ ኣብቲ ቋንቋን ንምዕባል እቲ መሰል ርእሰ ውሳኔን ብዝምልከት እውን ብቕዋም ውሑስ ክኸውን ዝብል ነገር ክጎልሕ ንደሊና ማለት እዩ ስለዚ እቶም ኩሎም በዚ ስርዓት እዚ እናተረቁ ዝፀንሑ መሰላት ናይ ህዝቢ ብሓፈሻ መሰላትና ዝተፈላለዩ ሕብረተሰብና ከዓ ብፍላይ ጎሊሖም ክወፁን ሕጊ መሰረት ዝገበረ ትካል ክኸውንን ሓደ ካብቲ በዚ ቻርተር ዝጎሊሑ ዝወፀሉ ኩነታት እዩ ዘሎ ክበሃል ይከኣል ፅቡቅ ሃይኖ ዛሕጠቕሳ ፀናሕካሲ እታ ቅዋም ስለዘይ ፀደቐት እዚ ኩሉ ክትገልፆ ፀናሕካ ብሃይማኖታዊ ድዩ ዝተፈላለዩ ነገራት ክትግበር ስለዘይከኣለ ኣደንቲንክ ብክውንነት እንድሕሪ ኢኻ ከዓ ኣብ መሬት ክትሪኦ ትኽእል ኒኻ ንምንታይ በቲ ናቱ መገዲ ድኸይድ ዘለዎ በቲ ስርዓት በቲ ቅዋም ኣይኮነን ትኸይድ ዘሎ ዝበለፀ እሞ ኣብዚ ሕጂ እቲ ክውንነቱ እዚ ናይ ቻርተር ዘብፅሕሞ ዘሎ መፋክት እቲ ከምዚ ዓይነት ውድባት ቻርተር ኣልዎም ቅዋም ዝመስል እዚና ክነስፍን ንደሊ ኣብ ኤርትራ ዝብል ብዙሕ ኣይትርአን ኢኻ ንመጀመርያ ሪኦ ኣለኹ ብዚ ነተን ኣብ ደንበ ተቃውሞ ዘለዋ እውን ከምዚ ክገልፅዎ ፀናሕኩም ክሕግዘ ንኽእል እዩ ገለገለ ትርኢ ኢኻ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ እቲ ኣንፈት ናበይ ከይድ እቲ ዕላማ እውን ዕላማኻ እንታይ ኢልካ ሰብሲ ገልፀልካ ክኽእል ኣለዎ ምሽ እናቱ ሲ ክትሳተፎ ዲኻ ከይትሳተፎን ካብቲ ዘሎ ስርዓት ሓይሽ ከይሓይሽን ሲ እዚታት ተሓቲትካ ክምልሰልካ ክኽእል ኣለዎ እዚ ውፅኢኽሞ ዘሎ ቅዋም ብጣዕሚ ኣነ ገዳሲ ኮይኑ ሪአዮ ህዝቢ እውን ክፈልጦ ኣለዎ ይብሎ ክውንነቱ ምስጋብ ክንደይ እዩ ኣብ ዳያስፖራ ኮንካ እቲ እዚ ቻርተር እዚ ብኸመይ ኣብ ሃገር እዚ ክወርድ ይኽእል ንምንታይ እቲ ሓቂ ኣብ ደገ ኢና ዘለና ኣብ ደገ ኢኹም ዘለኹም ነዘራ ክትብልዕዎ ከለኹም ከመይ ከመስል ኣብ ክውንነት ብኸመይ ክትግበር ኢልኩም ትሓስቡ ሓተካ ኣቶ ኣቦንበር ወይ ኣስመላሽ ክትምልሳ ትኽእል ኢኻ እዚኣ ካብቶም ሓደ مقصل ده لا أكون تحني الناس تليو كمل اوكي كم تزبل كايو زي زلنا يتحلالوا انا دياسبورا تحلالوا ስለዚ ከዓ እቲ ኣብኢድና ዘሎ ዕማ ምንታይ እዩ ተተባሂሉስ ነዚያ ብዳያስፖራ ዘሎ ደንበ ተቃውሞ ምእካብ ካብኡ ሓሊፉ ከዓ ኣይ ካብ ደንበ ተቃውሞ ኣይ ደጋፊ ናይቲ ስርዓት ኣብ መንጎ መንጎ ዘሎ ኣካል እውን ምጉስጓስ ምእካብ ኣብዚ ንብሎ ዘለና ፈሊጡ ክድግፎ ምግባር ካብኡ ሓሊፉ ከዓ ነቲ ደጋፊ ናይቲ መንግስቲ ኣብ ጉጉይ መርገፅ ኣብ ጉጉይ ዕላማ ከም ዘሎን ኣብ ፀረ ህዝቢ ዝኾነ ስርዓት ይድግፍ ከም ዘሎን ኣረዲእካ ከዓ ኣብቲ ደንበ ፍትሒ ከም ዝኣቱ ምግባር እዩ እዚ ነቲ ኣብ ዲያስፖራ ዘሎ ኣካላት ጥራሕ ዘይኮነስ በዚ ሕጂ ንገብሮ ዘለና ናይ መራኸቢ ብዙሓን እውን እንትኾነ ንዓዲ ከኣስወሉ ዝኽእል ኩነታት እንዳገበርና ክሳብ ሕጂ መቸስ ክንድቲ ዝግባአና ጌርና ኣይንብልን ግን ኣብዚ ጉዳይ እዚ ብዙሕ ዝተርፈና ስራሕ ከም ዘሎ ፈሊጥና ስለ ዘለና እዚ ተበጊስናሉ ዘለና ቅዱስ ዕላማ እንኮላይና ኣብቲ ውሽጢ ሃገር ኣትዩ ህዝቢ ዓክንዲ ኩሉ ግዜ ነቲ ብመንግስቲ ዝመፆ ተፅዕኖታት ኢሉ ኣብ ምቕባል ጥራሕ ዘይኮነስ ክቃወሙ ክጅምር ውዒሉ ሓዲሩ ከዓ ነቲ ስርዓት ኣልዩ
يحشن زبلو بعلو زمرص أو منجستي كقوم عم مقبار ترانا مصوات مالتي لازتي بب مدرخو كنقبرون نخيل عمام فيتسنا نتيرنا حجي صباح نقول دحر صباح إزي علامة زي ناي هاجرنا ويناي حزبي علامة خوينوس كتكبر علو ويلكات وكل نجار يكون بزح نبعلو تياب دجازلو دنبة عامه كم تقدم بيله بلو صنعكو نعون مترنا في كم قدام علامة غيرنا عند سرحنا حزبنا جنوب على حديرو بقى نت منجستي عيفال النابل خقاومن نعوز مسلو ديمقراسياوي منجستي عم مسرات بحقي حقي العلنت حيزو بحقي زمرحلو خناتات مفطار يوتي نقبرو كم تقولوا صنحكو زي نقبرو زلنا نبعلو او وش تعدى اتيو بستفال عينة منجدي حزب خلا عيل زخل مخانون سلازر دعنا زي جماهيرنا زلنا عبرتعنا خنقصلو يتحسب مرحبا إذا عن تويل بالكاسي أب دايسبورا زلنا خنصرحلو زعلي أقدم ما بينا لحتى تقو حتى نيرا مبزحت جزي أب دايسبورا زلو أب دنبة تقاوم زلو مبزحت جزي أب فتحي ويدما قوامي يتكبر ويدما أسراتنا يفتحوا نزل بوزح كامبين أي رئين نيرا أنا ريتا كاتاتلي in fact بأنصارو ساعات زي ملكاو سرع عدو قال تزبزحت which is تزبزح حزب الفولطي إذا خاء أبو زحت قال ما هتحل حرك دي قبره خلو تكايدا ناي دبتا عومو بيجي قال خيط تقولوا السخا تي أفتي طلبات مالتي تحول كاتني أفتي ملأختيتات كسرحات صنع بالكسي almost سلسان 4 كاب كوتاسي كاب تقدر حمل حتوصل تحيزو زي دبتا عومو صنعي حجي كما تقولوا اسملاش وياتو غرزغير اتمغدي تي قانقاتات ناي مقياردن نتي دغافي قولاي محاز نعود راح مدفع هيكونه ابز حلفه درانايو بزح رينا كنت تقربو نتي بحساب دير على كام سخاسي بزح ترحقو ويد ماس بانصار دغورو ذا سيم مقدس سخا بتناتو مقدس تخيد رئيس أنا حمو كم يتقطعوا أتو غرزجير ولا أسمع بخمة ريوازيا تحطي تردياتكم على رو؟ كأتصل هيلي عند حد اللي خانق Yeah, go ahead. أوكي متشس إتا إرترات النبلة هاجر كل استخف للا هاجر نايزوم حجنك عام زلنا سبعة راح يكونت إن كل عينايتهم دقفتي منجستي هاجر ونيا نتي منجستي زرقف زلو قلي أبوني برابحة تما بزحتو جن كاب استفال عليه زي مفلات ويجزاو ربحاتات قالي أون بقى نتعد بتح كاناي ممصع مسلهم طرح نخيت نفوقهم كاب زبل كورنا نقيلهم طرح زدقفو بزحاتيو وعلى حديرجن تهاجر ناي كلاتنا نايتهم دقفتن نايتهم تقاومتن تي توم تقاومتن نايت منجستي إذا بجبط ترديهم بيننا نهانس هاجر سلازي بلنا تي دقف يكون تتقاومو ولا كل شيء كله زخلو كان تغني جن كا أب تطح حجاو مدرخ بسلامون ديمقراطيان من جدي رئيتها ناب حزب بريتكاس حزب زمؤمؤ مريصو قصل زود قلو منجست ممراس أبزا درجة زي أنا خنبصحيتي نقبر صعري ويك ألسي امبر أبتحتو زخون يكون أوان كل سب أب حد رئيتو كرعميو زبل أمنات يبلنا جن كأتدزك أوام بسلام وفيرو بسلام نقول زمل لسولو خناتات كفتار رئيتو استفالي رئيتو سلازحابت راح أما أسرتن عمتات كداونن أو حقيقو اخترفن كم زنا حجين رياضة خناتات نخي فتار عنسا أن حوارو نزيد دو كبل لعلنا تحقنا خنقس يوتي صعرنا فلازتي
ኣብ ዝተፈላለየ ሜላታት ነቲ ደጋፊ ናይቲ መንግስቲ ኣክንዲ ዕጊብካ ብዝተፈላለየ ዓይነት መንገዲ መመሊሱ ክርሕቕ ዘግብር ናይ ቃልሲ ሜላታት ኣይጠቅምን ከምቲ ዝበሃል ሓደ ኣካል ናይ ወዲ ሰብ ከምቲ ቁኑዕ ኣረኣያ ተሰኪሙ ክኸይድ ዝኽእል ጉጉይ ኣረኣያ እውን ተሰኪሙ ክኸይድ ከም ዝኽእል ፈሊጥና ነቲ ጉጉይ ኣረኣያ ተሰኪሙ ዘሎ ነታ ኣረኣዩ ጥራሕ ብምቕያር ነታ ኣካል ከይከሰርካ ነታ ኣረኣያ ጥራሕ ሓፂብካ ወይ ቀይርካ ምኻድ እዩ እቲ ቁኑዕ ናይ ቃልሲ ሜላ ክኸውን ዝግብኦ ስለዚ እቲ ፀላኢና ትረኣያ ጥራሕ ምዃኑ ፈሊጥና ብዝተኻእለ መጠን ኣረኣያ ናይ ምቅያር ቃልሲ ከነካይድ እቲ ዝሓሸን ዝያዳ ዝዕውትን ኮይኑ ይስማዓኒ ኣብታ መወዳእታ ዝበልካያ እንታይ ይሰማዕ ሓደ ግዜ ሲ ፀላእትና እዮም እዚኦም ይበሃሉ ብፍላይ ደንበ ተቃውሞ ዝሰምዑ ከመይ ረሓቡካ ብሓሳብ ተፈላለዩ ፀላኢ ኢኻ ክኸውን ይኽእል ብሓሳብ ኣይረዳእን ኢለ ክትብል ዝሕሸካስ እዚኦም ፀላእተዮም ብከዝ ነዚ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ዝድግፉ ወይ ድማ ነቲ ወላ ተደጋፋይ እውን ፀላኢ እንተይልዎ ዝቃወም ዘሎ እዚ ቋንቋ እዚ ትክክል ኮይኑ ትስማዓኩም ብከዝ እኸይድ ኣሎ ለውጢ ካ ይትሪኦሉን ኣለካ ብጀካ ጎነፃት ኣብ ብክልቲኡ ወገን ማለት እዩ ብከመይ ትሪእዋ ኣቶ ጎረዝ ጌርስኪ እዚኣ ክውዳእ እሞ ሕዚ ስለዝኾነ ድሓር ኣይባዕሉ ምክንያቱ ዝተተሓሓዘን ከይቋራርፃትን ሓ ሕጂ ኣብ ክልተ ከፊልካ ክረአ ዝኽእል ኮይኑ ይስማዓኒ ሓደ እቲ ኣብ ስልጣን ዘሎ ኣካልን ናይ ዝኩሉ ሓደገኛ ዝኾነ ፖሊሲታት ቀንዲ መዋፈርን ቀንዲ ወሳንን ዝኾነ ኣካል ካብቲ ተራ ሓፋሽ ንዑ ዝድግፍ ዘሎ ፈሊኻ ክረአ ዘሎ ኮይኑ ይስማዓኒ እቲ ኣብ ስልጣን ዘሎ ኮነ ኢሉ ብውነ ዝገብሮ ዘሎ ፀረ ህዝቢ ዝኾነ ተግባራት ስለ ዝኾነ እዚ ፀላኢ እዩ ካልእ ዋጋ ዓዳጋ ትገብረሉ ነገር ኣይኮነን ምክንያቱ ንስለታዊ ውልቃዊ ጉጅላውን ረብሕኡ ኢሉ እቲ ኩሉ ፀረ ህዝቢ ዝኾነ ፖሊስታቱ ኣብ ልዕሊ ህዝብና ተፅዕኖ ዝፈጥር ዘሎ እቲ ካልእ ግን እቲ ደጋፊ ተባሂሉ ብዝተፈላለየ ዓይነት መዲ ብቁጠባዊ ይኹን ማሕበራዊ ረብሓታት ዘይብሉ ተራ ህዝብና ግን ከም ፀላኢ ጌርካ ክቁፀር ዝግባእ ኣይኮነን ንዕኡ ኣተሓሳስቡ እናረኣዩ ናይ ምቅያር ተልእኮ ጥራሕ ይክህልወና ዝኽእል እምበር ንዕኡ ከም ፀላኢ እንድሕር ወፂርካ ክትውድኦ ኣለካ ማለት እኮ እዩ እቲ ክእለ ዘለዎ ግን እቲ ኣብ ናይ ምውሳን ፅፍሒ ዘሎ ገባርን ሓዳግን ናይቲ መንግስቲ ጥራሕ እዩ ከም ፀላኢ ክቁፀር ዘሎ ፀላኢ ህዝቢ ፀላኢ ናይ ደንበ ተቃውሞ ጥራሕ ዘይኮነስ እንኮላይ ናይ መላእ ህዝቢ ኤርትራ ፀላኢ ኢልካ ካተገራይዝ ክግበር ዘሎ ኮይኑ ይስማዓኒ መርሓባ ብኣት ተኸተለስ እንታይ ኣላ ምስልካ ገለገላ ሓቶም ደገፍቲ ናይ ስርዓት ንሕና ገለገለ ትብልሎ ሕጂ ነቲ ስርዓት ኣይንግፎ ኢና ንሕና ሃገርና ኣብ ስክፍታታት ኢና ንሓድር ፅባሕ ኣብ ጎረቤትና ዘሎ ስርዓት ክደፍረና ክእል እዚ ዝግበር ዘሎ ፕሮፓጋንዳ ናይ ኣብቲ ከባቢኻ ዘሎ ሕጂ ኣብ ኮሚታት ክኣቱ ከሎ እቲ ኩነታት ርድኦ ኣሎ ብቅዋም ከም ዘይትኸይድ ዘላ ሃገር ብትክክል ከም ዘይትኸይድ ኣላ ሃገር ቃል በቃል ነገረካ እዩ ግን እዚ ስርዓት እንድሕሪ ከይዱ መን እዩ ንዓና ጠጠው ክብለልና ንዝብል ንምንታይ ከምዚ ቅድም ኣብ ገለ ሓተትኩም እንታይ ነይሩ ኦኬ ተቃዋምቲ ኣለዋ ተቃዋምቲ በዚሐን ነይረን ሓደ ጥርን ኣይረኣናን መን እዩ ነዚ ስርዓት እዚ ዋላ እኳ እንሪኦ ኣለና ብጌጋ እንዳኸደ ግን ፅባሕ ስርዓት እዚ ንሃገር ኢና ኢና ንግፎ ዘለና ዝብል ብዙሕ ኣሎ ሕጂ ብከመይ ትምልሱ ግዜያ ወይ ብከመይ ትሪእዋ ንስኻትኩም ሓደ ካብቲ ፀገማት እኮ ኣብ መንጎ እቲ ስርዓትን ኣብ መንጎ እቲ ሃገርን ፈሊኻ ዘይምርኣይ እዩ ንስርዓት እዚ ክትቃወሞም ከለኻሲ ንሃገር ትቃወም ዘለካ ዝመስሎም ብዙሓት እዮም እዚ ሓደ ካብቲ ከነማዕራርዮ ዘለና ራእያታት ማለት እዩ ኣብ መንጎ ስርዓትን ኣብ መንጎ ሃገርን ዓብዪ ፍልልይ ኣሎ ስርዓት ንሃገር የመሓድር ሃገር ማለት ከዓ ንህዝቢ ማለት እዩ ኣብ መንጎ ስርዓትን ኣብ መንጎ ህዝብን
قرعي زخنة تعي زمدنا كله انت خينو وعل كله له مالتي لما حضروا له قا أبزي إرترا زلو كون النتجن السرعات وناني نا هاجرنا حزب كويني زخي زلو نزخت قامون كلها أبتي عنتو يزل عالكايو كبلوز دليو نقرات تنيرو انتايو قباتي وي ديكتاتوراويكم تبلو وي بتقاومكم إن نسمع قليلكا رجعكم أسل زخانكم يبهال جن أبتو كل زتخايد عمصاتات نايتي سرعت أبلع لي وقعت حرنت ببرد كهرمون كلهم نتوم قوامو محدرايد لينا يزبولو ويجيل 15 كأسرن كلهم نتوم جهباوت نسس مسولهم كعنتتن كلهم كومو نخالقوت امنتات كمتي جون كتاوسو زنحي كالكيلو صلو سلازغبرو راح مأسارن قلن كبلن كلهم بوشت قال تقاومتات كركبن كله خمنا يبعل ودع على زي مسألة نزو كل زي ناك على عن زي تكبرات زي تكبر يقولون زي تكبر زول خاك وما محدراس لزي بلنا بحجرنا النابلة كجلس يعني حزي ناي تقاومو حيلي بزقبرو عدتات ناي دبلوماسيون كم تتعس كان ناي بوليتيكا أسرات كفتح تسعنو قبرو زهجر قوامو محدرا كهلوا تسعنو قبرو يبلي جن تسرعت نز تسعنوتات زي كم زي قبل دماني فلوت نجاري قال جدفسي كم أبنتنا منش من دحري وسيدنا بشو دناوي توسيدنا ولا نابلو أنكلو زي جانا إنتاي ملكتكم يمزبلوهم مالتي سلازي سجمات زي يعني حلو مالتي جن اتي دنب تقاومو نزيتات ايريون اي ملكتون اي قدسلون مالتا اي كونن بخموتاتي تي كسرح السنحين حجي ابزينا اي امونغوتي زهاجر زياس زكالا خلالان خيت اني لنا انا كبلن كله بحق دحري 2018 بفلايسي ملكت حتى قبر له امنتو اب سرعات زي معناته السرعات انكناي لولاونتنا هاجرنا مخانو بعلو ارينا بزح غزي بفلاي كاني كم زبلكو ناي سلام وعل غيرنا لمس ابي بنت ناي سلام وعل ناي سلام زي كونس ناي حبار وقع بلعلي حزب تግራይ ወይ ህዝባዊ أنا حرنا تግራይ منبارو بوج رئينايو مالتي جنبت وانا تتسي إساس بعلو أفو مليو بتي بي 10 جزي أسنى خمان دقاقم يوم صعول بزق وانا تزند حرينايو كلتا حزبينا زبل حق زي فلتيو أي كسرنا نسخاخات مرحنا وزاته ولا نايدو بتي كي تحنسات سين زاربون نازبلو زنبرين دحرا يكرئ زلو إلنا سيزي لؤلاونتنا هاجرناس بزي سرعات زي قبلنا لنا نعو ندقف زبل عبي ملكت حتوخ قبر الله بزي حادي قال أين إيقار كأني أب ولك أسبات دي كونسي أما لا هزبي إرترا منتوخ حدر قبقوا بحاليان منتاي نحنا كم هزبسي إذا سرعات زي آلينا نعانا نمثلنا زوك لنا سرعات كنتكل كم نخيل كنا أمنا لنا زي منت زند حرزي بلنا زي مليون زلوا إرترا كابزم مليون سي زخد انت خدي كمرحنا زخيل كما خيليو كانوا وصين خيل إينا كنبل كنكيل لنا أبز زي مؤمن بزح قدلتات كان كسعبلنا خيليو نقبتي نصرت منا زخون حيلتات كان قلقل نخيلينا سزانه زبلهم نزمكم وزحسو قدامي ነገር ስርዓት እዚ ሱም ምዃኑ ጠንቅና ኢሉ ላውነትና ብፍላይ ብዝእዋን እዚ ብዙሕ ዝዳና ዶንና ዘሎ ተዘከር እንታይ ኢሉ አቢ ኢነና ኢሱ ስንደመር የምንካፈለው አሰብ ነው ይለና ها ابن كساي بلن نحنا مسز بإرترا كنسامع كلنا نرخبو زي بلن أنا إساسن كندمر كلنا نكافلس
ዓሰብ ኢልና ማለት እዩ ስለዚ ኢሳያስ ዝመርሖ መንግስቲ ንልኡላውነትና ከከላኸለልና ከም ዘይክእል ክበርሃሎም ይግባእ ባህለ ካብዚ ነቂሎም ድማኒ ኣብ ነፍሶም ተኣማሚኖም ነዚ ስርዓት እዚ ኣልጊሶም መተካእታ ቀዋማዊ ስርዓት ተኺሎም ምስ ጎረባብቶም ብሰላም ክነብሩሉ ዝኽእሉ መንገዲ ክህንድሱ ኣለዎም እዚኦም መን እዮም ህዝብና ህዝቢ ኤርትራ ንሕና ከምኡ ክንገብር ኣለና ባህለ هو عجيب خمسة قدم أبيل كاز والكازي بريزيدنت زياس تزارو ودي سابا مالتي ومس أبي وركبات كله كل بشان حتى شو مثلا بدو حريون تي قالات أبي إرترا كم تفولتو بايتو يلن نايول قالاتي بيزكلي تاو تمرة رحاوم كم زن كل صوت نحكم نايول كيمبر ناي حبار وناي كونن حدا ود بيقدر كسوا خلو حدا ود بيو جن من على إيد بينات مرح زل حتى إذن رياض ولا ኣብቲ ናትኩም ቅዋም ሕጂ ኣብዚ ቻርተር በሎ እንታይ ይብል ጭራሱ እቲ ገባቲ ፖለቲካዊ ናይ ግደፍ ቅንጣጥ ኣለዎ ክእል ኣለዎን ዝብል ኣውሎ ፅሕኩም ኣለኹም ኮሬክት ሚ ፋም ሮንግ ራይት ሕጂ ኣብዚ ከምዚ ክትጠቕሶ ፀናሓ ብውልቀ ንድሕሪ ትኸይድ ኣላ እታ ሃገር እቲ ፖለቲካዊ ፓርቲ ኣብ ሰዓት እዚ ፅባሕ ከም ትገልፅዎ ፀናሕኩም ምስ ግዜ ብተፈላለየ ለውጢ ክረአ እዩ ብኤርትራ ፖለቲካዊ ይግደፍ ናይ ይግደፍ ፖለቲካዊ ኣባላት ካብ ብዙሓት እዮም ኢንክሉድን ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂን ከምቶም ኤሊት ኣብ ላዕሊ ዘለዉ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ኦፍ ኮርስ ብባይቶ ተኸይድና ዘላ ዋላ ከምዚ ብካልእ ንሪኦ ኣውቶሪታርያን ሃገራት ከማን መራሕታት ኣለዉ ዝውስኑ ውሳኔታት ኣለዉ ሕጂ ግን ፍልይ ዝበለ መስል ኣብ ኤርትራ ነዚ ውድብ ኣብ እግደፍ ፀንሐ ፅባሕ ኤርትራ ሰላም ኮይና ጠቕላላ ትውድብ ዘሎስ ጠቕላላ ክእል ኣለዎ ዝብል ኣረኣያ ድዩ ዘለኩም እምበኸመይ ክስኾ ክትግበር ካል ኢልኩም ተሓስቡ ምንታይ ኣተሓሳስባ እዩ ክፈላለ ክእል እዩ ሜቢ ኣብቲ ዲሞክራቲክ መሰል ክመፅእ ክእል ምሳኻትኩም ክረዳእ ክእል ምሳኻትኩም ግን ጠቕላላ ክእል ኣለዎ ተልኩም ሲ ናይ ሕቶ ምልክት ዶ የቕርብን ብዝሕ ኣለዎ እቲ ሕብረተሰብ እታ ኤርትራኻ ናይ ኩሉ እያ እንታይ ሪእቱላ نعمني مرات صراحة اسمع يوحنس ويدما خيد قرأ كذا هو هجي اب قدمينا بسبات متقارنا بتحساس بعد درجة أن تتحساس بيننا حنكير زلنا إلنا ذنا كوجد زلوها تتحساس بين ولا لنا نايتوي أتحساس بيننا نايتو كوجد زلو تحساس بيننا عندو واناتات من يوم الكاها شعوب تم سبات نوزمالتي مست حساس بازي فتسيمو من اللقاب زي بلو ادم كاوم تعليل له مست حساس با طبيعو زلو غنا مستوسانا اكل له مالتي كابتوسانا اكل كا منيو تدفيو زخيد مني خي ممنچو نايت حساب الكا افرد متاوك زكال كوني دحري نحنا قن فرادي كنا نحنا بقاتي قوام مسارات زغبره منغستي ومساغر منغستي مسقومي نزو كله كفصم دصنح جبنات معلبه كغبرلو فتح كغبرلو زخيل كوميشن ولو ولا استفالالي اكل نتخفصم صنح جبنات مرميرو من انتاي غبو زبل نجر بعلو زوسنا يزخون نحنا ግን በተሐሳስባ ደረጃ ስርዓት እዚ ገባቲው ጸረ ህዝቢው ንብላለና በተሐሳስባ ክእለ ዘሎ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ነዚ ጸረ ህዝቢ ዝኾነ ራእያ ቀንድ መጋበርያ ቀንድ መመንጫዊ ዝኾነ ከሰርቶ ኮይኑ ክንዳይ ዓመት ቶም ደገፍቱኻ ወይ ሰዓብቲ ቀንድ ሰዓብቲ ብትናይ ምውሳን ጽፍሒ ዘለውኻ كندي عمد زبل ناتنا سرح يكون اتي ترى حزبي ويتو كوميشن امنت انت دا ازي اب سلطان دصنح اكل كم بارتي وغزيو يلون دحري وسينو بقى اتوم كالوت اكلات كال بارتي مسريتوم ኣብታ ሃገራዊ ፖለቲካዊ ጉዳይ ተራይ ህልዎምን ማለት ኣይከውንን ከም ሰቦም
بقى بارتي مسريتهم زمسلهم بديمقراطياዊ መንገዲ ክቃለሱሉ ዝኽእሉ ፓርቲ መስሪቶም ክቃለሱ ዝኽእሎም ኣይህልውን እንተቲ ፓርቲ መስሪቱ ህግደፍ ዝበሃል ፓርቲ መስሪቱ ቀንዲ ወናንን ተግባርን ናይቲ ፀረ ህዝቢ ዝኾነ ፖሊሲ ኮይኑ ዝፀንሐ ግን በቃ ክውገድ እዩ ዘሎ ኣብዚ ዋጋ ዕዳጋ ክግበር ዝኽእል ኮይኑ ኣይስምዓንን እቲ ካልእ ደጋፊ ተራ ግን ከምቲ ዝብሎ ፀናሕካ ኣሽሓት ስለ ዝኾነ ነሽሓት ክትኣስር ኣይትኽእልን ነሽሓት ክትቀትል ኣይትኽእልን ስለዚ ከዓ ሓደ ጥዑይ ፓርቲ መስሪቶም ኣብ ጉዳይ ህዝቦም ኣካል ኣምሳል ናይቲ ዝኸይድ ዘሎ ለውጢ ክኾኑ ደገፍቲ ጥራሕ ኢና ክንከውን ንኽእል واحد جامب قبل يا بانم تا خول حتى كازلو ولا كات سرعات جي او يرترا زلو وزحات الله توش زلو تدغبر تغبارات بدي حق مصار دي امنلو ولا زوان زون بزح تغبر اوش بتسرعات بولقات تغبر بتم اب ميليتاري زلو جنرالات زلو ديم بزح الله تغبر اتي بارتي بعلو جن مثالي عند حرق قومي لصباح حتى بريواوي تمتوا زلو يرترا بيتي كونس بيتي قوام لكم كنت حدوات تقولوا تناتو ما قدرنا يملكوا ونحركوينو اوف كورس بوتاي كلوني ملكاو سدلي تبل مسدني افت قوام مالتي اتا بارتي وعلاقن لصنحي واينو كاب زينا بزي فالاليو اتا ناتي حتى انتها اتزلو سرعه ابزي بولقاي وي كاب وحدات تكادلا تنريو زلنا كاب حق برحا يكون مسدني من احتجاجين نغورني انا منتاي اندحر ولا ببايتو تخيل الله خوينا خم بارتي يقدف ببايتو دمص غيريو ولا مس غوربيت هاجر وخفت كله ادميصو دخيت قال انت زخون رودي يزي يلا ግን እቲ ናቱ ባዲ ግን ስቲል ኣሎ ጽባሕ እንድሕር ቆውም ይሉ ኣነ ከመግደፍ ቆውም እቲ ዝግበር ነበረ ተግባራት ናይ መልካው ካይዳ እንድሕር ተጠው ይሉ ግን በትቋም ላይ ቆን ተጠቆል ግቦ እኔ በመሰረቱ እቲ ዕንቅፋት ናይዚ ቆሞ መሕደራ እቲ ጉጅለን ህግደፍ ወኒኑ ዘሎ ነዚ ቸክ ብሎ ኣይከኣለን ስለዚህ ካለ ኻኔ ኣብ ልዕሊ ህዝብና ኣደራዕን መከራን ይወርድ ኣሎ ማለት እዩ ከምቲ ዮሐንስ ክብሎ ዝፀንሐ ኻኒ ናይ ዝኹሉ ግፍዒ ናይ ዝኹሉ ዓመፃ ጠንቂ መን እዩ ዝብል ናይ ምፅራይ ጉዳያት ከካየድ እዩ ማለት እዩ ሓደ ዓብ ነገር ዘሎ ኣብ ምእላይ ዝስርዓት እዚ ዝፃወቶ ኣወንታዊ ሸነኻት እንተሃልዩ ምናልባት እሱ ተራእይ ዳግመ ክሳት ክግበረሉ ይከኣል ስጋዕቲ ለውጢ ብምሉኡ ዝመፅእ ለውጢ ካብ ውሽጥን ካብ ደገን እዩ ክመፅእ መወዳቱ ፍሉጥ ነገር እዩ እንተደኣኒ ነዚ ስርዓት እዚ እናተሓለቐ እንከሎ ተሓፋሽ ህዝቢ ያዒልዎ ንሱ ናብኡ ብስም ህግደፍ 33 ዓመት ረጊፅዎ ዘሎ ወይ ስጋዕቲ ዝወድቀሉ እዋን ረጊፁ ፀኒሑ ብኡ ክመፅእ እንተለ ዝቕበሎ ከማን ኣይክረክብን እዩ ግን እቲ ምዕባለ ንባዕሉ ክሕብረና ከኣኒ ይኽእል እዩ ማለት ኣብ ግዜ ማለት ኦኬ ሕጂ ኣብቲ ውሽጡ ዘሎ ሕጂ ንምሳሌ ኣብ ትግባሩ ማለት እዩ ኦፍ ኮርስ ለውጢ ክመፅእ ከሎ መብዛሕትኡ ግዜ ካብ ውሽጡ ለውጢ ዝመፅእ ተሪተጋገ ማለት እዩ እዚ ጌርኩሞ ዘለኹም ቻርተር እናሰፍሐ ክኸይድ ምስ ግዜ እዘን ኣብ ደገ ዘለዋ ውድባት ደንበ ተቃውሞ ክሳተፎ ናይ ግድነት ድልኩም ተሓስቡ ምንታይ እዚ ካብቲ ሓደ መበገሲ ማለት እዩ ወይ ጠመተ ንዓኻትኩም ፅባሕ ሃገርና ከምዚ ክትመስል ኣለዋ እዚ እዩ መደብና برقص امبر نعوينا نسرح زلنا عنت وين كنت انا خيفون يرو يوحنس انا وانت كيف نيري مال سكابتم زلو نزه هاغراوي مسمر زي يدقفوهم وي كما عقلو يخولوا يوم نبلوم تيوم ارترا هاغراو بايتون ديمقراطيا لوتن تي ارترا لفنتني ديمقراطيا لوتن زي اتوم كاني واسو مالنا نصبيا مالنا حابيرنا مسوم كان معقولو نقدميت كان سوق مخا سب تسفانا نسرحلو زلنا كاب قدامنتنا يوم عليتي مرحبا زمان الساحجي ويب ناي اب نبرجيرنا حمود بزق 3 عامات ببزحي ناي دنبه عمرينا اوف كورس
كم زناتكم ودب مسرع زلوا يلو ما مشين علامة زلوا كوا أيقونن سقى بيجدر أيرا كلنا أنا أنت ريخون كا كتير من تخريخ مالتي انتي تقولوا بركة زي تشارتر زي تعمل ريئيو في مسائي تحت جورو تقولوا بخمي كم سرح زقل مسوم تهرك بالكم كلهم دلوا وسم كخما آياتهم ببوليتيكا بناقعهم معكم سيتهم يخم نجد نمبري كم زبالك سقى حج ساتهم زي مأكل أكايدا أمزلو من البات مسجزي ما أكلوا مسجزي بوليتيكا وسات علامات نا تورو كخدي يخوليهم نحججن حيالي كابهم نحنا تلاختينا نحنا كم سراويت حسابنا جنا بتينا بوليتيكا وسات مرحو لو ينحجزنا يمزبلو زلو نحنا أني سوفر سقع زوانزي بقولك السبات أبزلنا بأبالاتنا بنفسنا مسكوابينا زلو نواسائنا كنا اليوم ديمقراطيا وزخونة قابات كخطلو نزع عميو سفحي حزب خطر نفس خيل متكلات ناتهم متكلات غيرهم تكاءت خونو ندليوم هنا نواسو أمينا كنواسو أمكاينا سيزوالا ساتهم تخونون أبتي هاقراوي مقومياتات اندحري عجيبهم انتسامع ملون أكالو زي يكونوا له مقنيات يلن بتكبر ون اتي ولدوتي تكا ولدو سلازخوني قصال نوتو تي شقنا ومتحللة حلافنت كم زلنا ونرئينا سيز دماني بعتب كاب كن سرحلو زلنا قدام مخانينا نرئي كابا خبطكم كوانتاني راسي إذا ما أخلنت فرح هو ما توسنا وأنا أتكلم حتى تقول كوني نمسوم حجي سلمتاي سنترال دي كوني حدا عانت علامة وحدا عانت فيجن كله يا كندا زلو أمريكا زلو أوروبا زلو تتقرنب دي كوني نحركم دي كوينس كميركا كبوت ولات من الاقتصاد كي كما يلو نتصور دخونا من الاقتصاد حلف زبل حتوتات حتوم يعني ويتساقمات فتر كله أب حد تدوستو حلفنت منيو بحدا سمعت ناي حنتي ودب نحتى بهركا جيجن كم ودب كون عين دلني أنا منتاي حدا أبت مريحنا تساقمات فتر كابيا أكل كم زخوين تفراديو حجيجن بزينا نخيد دلنا نزبل أب كذا كنت قاعد محتاج جووركو كوميتاتي سميعمو كابتو بكروخ مسخاتكم زناتهم سخفتات كوننا تخميو بزي زخلوا زلوا مخارك عواتات كلكم بتحسبوا أنا وصي لا خفت عند حتنا جن أفتي بتموكرون بوليتيكا حتى صحتكم هم دلهم أنت يريد ثلاث مع بعض بمسرات زين عم زملكات عندي حدا حتى عندي مقنياتات توسون ولا تي سلكواتاتنا يتسألون كم فاحز بلخون كله زو حدا يزخون زبل كتاعتون يمسي ويريتوتات يمسي حقنتون له جنتي قالسين بعلو اد معك خون اندحر خوينو مترنافات كم زاد لخا بروي سزاني بلا بغعزو ولا نساتهم نرايو غلغلون كله جلوبال سايغرنا زبلو جن معرف نديهم تترنفهم له معرف ندي كبد حريهم دغافلو بعلو مصنعتن كتلنزحتتي جن نابو قصهم مخادم أي ترفون من يخون زبل قمت علني جن يعنس كاكم اللي خيلي بزي الله ترى يوحنس هو أبتا قدم إلى زرعلك حتى خجي مرمود حرام زي أحمد لسي عادتي زي ناي من إسي من العال ناتو أونتاتات مغلح تبويو اتي النبار تقالا ساي زي وننو نهري انرجي قويا خمزلو فلوتيو ازي كم مخسب نايتي دلاي فتحقير كاموساد وي مقبال صبو مثلا دبا حدا شنخ بتخالي شنخ كا عبتي نبار دنبا تقامو دسعن حتو موكرو
ብስለት ወዘተ ኣወንቱ ተኣሉታ ገዲፍካ ማለት እዩ ኣወንቱ ተወሲድካ እውን መክሰብ ጌርካ ክውሰድ ዘሎ እዩ ሕጂ ብዚ እቲ ነባር ተቃላሳይ ነዚ ሓድሽ ምላዓል ናይ መንእሰይ እዚኦም ኣበይ ዝፀንሑ እዮም ካብ ምባል እንተ ተቆጢቡ እቲ መንእሰይ ከዓ እዚኦም ነባራት ተቃለስቲ ክንደይ ዓመት ገይሮም ሓንቲ ቁም ነገር ኣይገበሩን ካብ ምባል እንተ ተቆጢቡ በብሒዝናዮ ዘለና ኣወንታታት ንቅድሚት ክንደፍእ እንተኽኢልና ካብ ንሕና ንሶምን ተባሂልካ ምንፅፃግ ነፃ ኮይንና ኩላትና ሓደና ምእንቲ ሓደ ዕላማ ፀረ ስርዓት ዝተቃሊስናስ ረህዋ ነቲ ህዝብና ከነምፅእ ንቃለስ ዘለና ኣካላት ኢና ብዝብል ኣወንታታት ክንሰማማዕን ሓድነት ክንገብር እንተኽኢልና ምናልባት ስደትና ክሓፅር ይኽእል እዩ እቲ ቃልስና እውን ናብ ዝሓፀረ ግዜ ክዕወት ይኽእል እዩ ኢልካ ክእመን ዝከኣል ኮይኑ ይስምዓኒ ኣብታ ድሓር ዘለዓልካ ናይ ማእከልነት ሕቶ በቸ ዘይሩ ከይተጠርነፍካ ከይተማእከልካ ክግበር ዝኽእል ፋሕ ዝበለ ቃልሲ ክዕውት ዝኽእል ኣይኮነን ገለ ሓቅታት ከምዚ ኣብ ገረዝ ገይር ክብሎ ፀንሐ ናይቲ ብዝተፈላለየ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ ወይ ኣተሃላልዋ ይኹን ብዝተፈላለየ ካልእ መንገዲ ፋሕ ብዝበለ ኩነታት ምጥርናፍ ናቱ ኣወንታ ክህሉ ክእል ይኸውን ኣነ እዚ ኣላታ ኢለ ብሓንጎሌ ዘቐመጥኮ ነገር የለን ግን ብኣንፃሩ የሰክፈኒ እቲ ስክፍታ እንታይ እዩ እቲ ዘሎ ምፍልላይሲ ኣብ ምንታይ መሰረት ዝገበረ ምፍልላይ ንኣብነት ኣብ ሓንቲ ሃገር ዘይቀራረቡ ክልተ ናይ ሓደ ዓይነት ስሙ ዘለዎ ሙደባ ግን ከዓ ከም ማለት ከም ፈተውቲ ዘይረኣዩ ዓይነት ክህሉ ኣብ ሓንቲ ከተማ እውን እንትኾነ ብዝተፈላለየ ዓይነት ስም ዋላ ናይ ድሓን ስም እንተጠቂሰ ሕጂ ምናልባት ስፔሲፊካሊ ገለ ኣካላት ዝቃወም ዘለኹ ወይ ሳይ ዘብል ዘለኹ ከይመስል ግን ከዓ ኣሰካፊ ዝኾነ ናይ በበይንኻ ምሕዳር ናይ በበይንኻ ዓይነት ውደባ ኣሎ እዚ ፅቡቅ ኣይመስለንን ሓደ ካብቲ ካብ ዝነባር ተቃለስቲ ዓይነት ክመሃርዎ ዘለዎም ነገር በቃ እንተ ደኣ መፃኢ ዕድላትናን ቃልስታትናን ክስስን እንተ ደኣ ኮይኑ ካብ ሃይማኖታዊ ወገናዊ ኣውራጃዊ ዓይነት ውደባታት ነፃ ክንከውን ኣለና በቃ ተፈላለኻ ተጓጃጀልካ ክመፅእ ዝኽእል ዓወት የለን ሰኢልካ እንዳተሓማመኻ ትነብር ካብ ዝተፈላለየ ዓለም ኮንካ ነናትካ ንኣሽቱ ኣጓዱ እንዳፈጠርካ ክትሓድር እምበር በቃ እታ ኩላትና ክንዓስልላ ንኽእል ሰፍሕት ዳስ ክትሃንፅ ኣይትኽእልን ኢኻ ብኸምኡ ዝኣመሰለ ድሑር ዝምባሌታት ነናኣሽቱ ክፈናጨለካ ዝኽእል ሓሳባት እንዳምፃኻ በበይንኻ ምሕዳር በቃ ፈቲኻ ፀሊእኻ ብውነ ይኹን ብዘይውነ መሳርሒ ናይቲ ስርዓት ካብ ምዃን ወፃኢ ክጠቅም ዝኽእል ኣይኮነን ስለዚ ንፍተዎ ንፅላእዮ ትምጥርናፍ ብጣዕሚ ኣድላይ እዩ ኣብታ ነጥብኻ ሲቁርትለይ ሕቶታ እኒኻ ካብ ግዜ ናብ ግዜ ድሓታ ሕቶታት ኣላ ኣብዚ 2 ዓመት ብዙሕ ተራእዩኹም ዋላ ኣብትን ቅድሚ ሕጂ ነበረን ኣብ ድንበ ተቃውሞ ውድባት ነይርዎን ፍልልያት ግን ፍልልያተን ኣብዚ 2-3 ዓመት ዝረኣኽዎ ኣብዚ ሓድሽ መንእሰይ ግን ብዙሕ ርየ ብፍላይ ኣውራጃውነት እሞ ከዓ ንሓደ ዕላማ ሃይማኖት እውን የለና ትቢዮነስ ኣብ ናይ ድንበ ተቃውሞ ተሪእካያሲ ናይ ኤርትራ እስላምን ክርስቲያን ዝመልኣ ህዝቢ እያ ኢንፋክት 50-50 ተዘይበዚሑ ከማን ግን ዝበዝሐ ወገንነት ተራእዩ ሕጂ ኩሉ ግዜ ሓትት ነብሰይ ኦፍኮርስ መንእሰያት እዮም ካብ ምንታይ ተበገሰ እዩ ካብቲ በርከት ናይ ቀደም ኣብ ደንበ ተቃውሞ ፅናሕኹምሲ ስጋብ ክንዲ ኣብ ውሽጢ 2 ዓመት ብዙሕ ኣብ ነዊሕ ዓመታት ትርኢ እንዲኻ ፍልልያት ተፈላለየ 10 ኮና 20 ኮና ግን ሕጂ ግን ሞር ኣብ ክብድ ኢሉ ነይሩ ምስቲ መንፋዓቶም መሰል ደይና ኣለና ነፃ ደይና ኣለካ መሽ ኣብ ኤርትራ ፍትሒ ደይና ኣላ እንዳተባህለ
او وش تخاذ تقطع انا خمتها تلع على ايزي ويدما انا اخذكم كم مخري كم ياتاتهم قال حشوخوا لكم دوي ادفايسز عاد حطوكم لمخرطات انا دغس كات انا حاجه كل جدي واندر كل جدي سيحسب له خمتها تلع على بزوش تخد 3 4 عمس سكاب كندزي مخا بزوحهم ناي لوطታት ብዙሕ ድፊታት ነይርዎም እዩ እጂ ኣይነ ውፅእ ኢላ ኣነ ናብታ ክስታይ ግን ዕድል ካብ ረኸብኪ ኢለ ኣይሓይተክም أنا ده حكاية أنا حكى الأنبر هو عجيب بحطوه جمر ناي بحق له عبز خلت عمت زيادة فتيت وصيله ከምኡ ተራእዩ ንዓይ اوكي أنا كالوت فاكتور سالو كالوت رواحيتا تالو كمو زمسلو كال رواحيتا تالو نعمنت كن مع إسرع عمت إذا حج زلو مراخبي بزحان أين برن سلازي صبونا بخندق درجة هقلت صلو وي حماقنا بخندق درجة هقلت صلو زخل عدلات أين برن والله حجي قنا بحدا شافنا عالم زترخبت شعو تخالي شاف تسمع له عبع عدلالو مالتي لازتي مثل لاي قدمون نيرون تخوني كم زني حجي تنبدبدلو خناتات አይንበረን ስለዚ ኣነ ቶም ካልኦት ረዋሒታት ዝያዳ ዘንበድበዶ ከይከውን የድብል ማለቶም ናይ ማሕበራዊ ብዙሓን ይኹን ገለ እዞም ፋክተርስ እዚኦም ኣብ ግምት ከነእትዎም ዘለና ኮይኑ no well said actually ብቅጥሙ ተኮላካ ኣብቲ እዋን ቲክቶክ ኣይነበረን እዋን ፌስቡክን ኣይነበረን ዝሓለፈ ኣረና 15 ዓመት ኢንትሮዲስ ገይርሞ ፅቡቅ ኣለሃት ግን እሰክፈካ ንኣሽቱ መንእሰያት ገለ ትብልኖ ምስቲ ኩሉ ፃዕሮም ለውጢ እንዳዘለዩ እዚታት ካብ ኮርስ ሶሻል ሚዲያ ሓገዘን በኣንጻሩ ኸይዱ ማለት እዩ መርሓባ እሞ ረሓን ኣብቲ ክስታይና ክምለስ of course ነዚ ዌብ ድማ ካብቲ ሓደ ትሰርሕሉ ዘለኹም ነዚ መንእሰያት ብደንበ ተቃውሞ ዘሎ እዚ ቻርተርኩም ኢንትሮዲስ ጌርኩም ብኸመይ ክረኽብዎ ክእሉ ሕጂ እዚ ንዕኡ ምፍላጥ ማለት እዩ እዚ ብደንበ ተቃውሞ ዘሎ ብፍላይ ኣብ መንእሰያት እዩ ተፈላለዩ ውድባት ዘለዋ ነዚ ቻርተርነትና ማለት kan وحده public set كوين لو كلا نجر كان نحنا بعلاتنا ناب كله كانوا بصحناتنا حلافنتي زس ملكي نا حزب خوخوني نندليو حزبناتو ملكه قبرته هنا حفلت له نخفلت انا مزرقحو حلافنت مالنا ويب سايت سناتنا غير ناديوس بسبات نا زرقحنا ديوس كله ውድብ የዝበል ፖለቲካ ሓይሊ የዝበል ብኤርትራ ግደስ የዝበል ከነባፅሓሉ ከም ዘለና ንርኢና ስለዚ ናትና ዕማም ክኸውን ንሱ ማለት እዩ ኣብዛ ዓንተ ዘልዓልካ ግን ሓደ ካብቲ ነፍሶም ክሓትሉ ዘለዎም ቶም ናእሽቱ መንእሰያት እዚ ናይ ምፍላይ ነገር ካበይ ይመፅእ ከም ዘሎ ከመን ክርእይዎ ኣለዎም ምክንያቱ ከምታ يهانس زبلا بحدا عدن تليها معلمة هان السرعات مقلاين تخوينو بزخون يوم مخنيات زي تسامعك كم تمالا لا أدا أنبر كم تسارارنا يحد حد غير كان بسخا خطرية بالكان أبو مروخا كم مسخا زي كونت لا أخا غير كا خطرية بالكان سلمتاي في اللوكا بخا بيناي من قديو كميك تكارار بتخيل انت حبير كا سرح تخيل كترئ لك صوت قبره تخيل كا صبوك تقبره تزيك الكاغي كتكابر كم زلكا تأمن لك ذاتس علي بالكان سعني السرعات زي كللو تبلا لها بب من قدها نا كميت ترنفك على رأس خوينو مكببارن تمالا لأمخان كام فلات انجن نا يأمرو مسخالي يدل مالتي بزي زي صحتو زي بالله اتنا هايمانوتنا يقلز مسا ناي أورجا زيادة أنا أورجع نحن رأس أنا إحنا بزي وانزي إذا دماني أنكون تايو بحاله لو نالوات سرعاتونكو كل كاخ إلي نعاها تمثيلهم بخموتات فح زبلوها ويونجلي تعيا تمثيلهم كم مخرج بخا زخون فح زبلك أنا قرد زي نايتاقواهم زي كنا فليت كا كتنسقو حلافنت كم زلك كمان مرد له جن بعابيو ننحد حد كاسي بس الإختر بالكان سلزتفل عليه
ሓሳብ ዘለካ ወይ እውን ዋላ ዝተፈላለየ ውደባ ዘለካ ዋላ ናይ ባህርያት ይኹን እቲ ዝፈላለየካ ስጋዕ ንዕኡ ክትዕልዮ ትኽእል ክትፀላእ የብልካን ከም ክትዓረቕ ዘይትኽእል ጌርካ ከዓ ክትርኢ የብልካን ኣነ ኣብዚታት ምስትኽኻል ዘድልዮም ኮይኑ ይስማዓኒ ብሓቂ ወልሰድ ካልእ ትብሎ ነገር ተልዩ ብዛዕባ እዚ ቻርተር ወይ ለዋን ህዝቢ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ድዩ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ብዛዕባ ቻርተር ኩንተሎ እደልክበኩም እዩ ዋል ብዛዕባ ቻርተር ንብሎ ነገር ተልዩ እዚ ክንብሎ ዝፀናሕና እንድዩ ቻርተር ዘለዋ ማለት ቅዋም ዘለዋ ሃገር ክትህልወና ብቅዋማዊ ምሕደራ ክንካየድ ኢና ንደሊ ዘለና እዚ ስርዓት እዚ ንምንታይ ኢና ከምኡ ንብል ቅዋማዊ ምሕደራ መሰረት ናይ ሰላም ሰላም ከዓ መሰረት ናይ ልምዓት እዩ ሰላም ኣብዘየለ ልምዓት ክህሉ ኣይክእልን እዩ ቅዋማዊ ምሕደራ እንተሃልዩና ሰላም እንተሃልዩና ኣብ ሃገርና ምስ ጎረባብትና እውን ሰላም ክንገብር ንኽእል ኢና ስለዚ ዋላ እዚ ወግሐ ፀብሐ ንሰምዖ ህርፋን ናይ ምውናን ባሕሪ ወዘተ ብቅዋማዊ ምሕደራ ዝትካላ ብኤርትራን ብኢትዮጵያ ከምኡ እንተቢሉ ብኣህጉራዊ ሕግታት ብገለ ስምምዓት ክትበፅሓሉ ዝከኣል ነገር እዩ ንኩሉኻሲ ክትግልገለሉ ዝከኣል ወደባት እቲ ዘለና ንካልእ መዓልቲ ኮነልና ክእል ተርእሲ ከም ርእሲ ዓብ ስለ ዝኾነ ዝለዓል ዘሎ ግን ብመሰረቱ ግን ሰላምን ቅዋማዊ ምሕደራ ዘለና ንዕኡ እውን ክምልሰልና ዝኽእል እዩ ዝብል ዕግበት ኣለኒ ዮሃንስ ክምልእ ክእል እዩ መርሓባ ኣቶ ኣስመላሽ ኦኬ ወል ኩሉ ተባሂሉ መስለኒ ግን ዓድቃ ኣቢልና ኣብ ዝተፈላለየ ኣርእስታት እውን በብእዋኑ ክንዛረበሉ ንኽእል ኮይኑ ይስማዓኒ ግን ልዕልነት ናይ ውልቀ መላኺ ኣብዚ ሕጂ ዘለናዮ ውድቀት ኣብፂሕና ኣሎ እሞ ሓንሳእን ናሓባሩን እዚ ተኣልዩ ልዕልነት ናይ ሕጊ ብልዕልነት ናይ ሕጊ ክንግዝኣሉ ንኽእልን ሰብ ብሰላም ወፊሩ ብሰላም ገዝኡ ዝምለሰሉ ኩነታት ክንፈጥር ሕልሙ ክፍፀመሉ ብዘኽእል መንገዲ ነናብድላዩ ሰብ ክዋፈር ብኡቢሉ ከዓ ኣብ ውሽጡ ሰላም ምስ ጎረባብቱ ከዓ ሰላም ገይሩ ክኸደሉ ዝኽእል ኩነታት ምፍጣር እዩ እቲ ሕልምናን ቃልስናን ነዚ ንምግባር ከዓ ከይሰከና ክንሰርሕ ኢና እቶም ከተቃልሕዎ እትኽእሉ ነዚ ዕላማታት ከዓ ከይሰልከኹም እንተቃሊሕኩሞ ሓጊዝኩምና ኣለኩም ማለት እዩ ይቐኒለ መርሓባ ብጣዕሚ ደመስግነኩም ክልተኹም ነዚ ግዜ ኣጥፊእኩም ብዛዕባ እዚ ናይ ቻርተር ንህዝቢ ከተላልይዎ ከመይ ይሰርሕ ንዝብል ምፅኣኹም ኣብ ሬድዮ ሮና ብጣዕሚ ኣቶ ዮሃንስ ኣስመላሽ ከምኡውን ገረዝ ጌር ተወልደ ናይ ብሓቂ ከምዝግነኩም ይፈቱ